هذه صدمة في كل الساعة من ساعة الليل والنهار وليا وحافظ مقائد مناصر دليلا وأينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا رب صل على محمد وآل محمد واجل فرج آل محمد يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة قائم آل محمد عليه الصلاة والسلام يا ابو الفاضل العباس عليهم الصلاه والسلام ادركني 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 في سبيل الله اللهم اجل ولي الفرج رب صل على محمد وال محمد واجل الفرج على محمد بابا زي بلند صلوا اللهم صل على محمد وال محمد الحمد لله کافی تعداد میں بیٹھے ہو مل کے با جماعت بابا زي بلند صلوا اللهم صل على محمد وال محمد نعرہ تکبیر خالق دا نام بلند ہے تھوڑی جی کوشش کریا ہے بابا زی بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری روح اذان نعرہ حیدری ہاتھ اچھے نعرہ حیدری جرات نال حیدری بابا زی بلند نعرہ حیدری ہاتھ اچھے نعرہ حیدری بابا زی بلند نعرہ حیدری حسینیت زندہ باد اچھا بولو جی حسینیت زندہ باد یزیدیت زندہ باد اہل بیت دے دشمنوں تے لعنت جناب سیدہ دے دشمنوں اور قاتلاں تے لعنت صلوات ہو با جماعت بابا زی بلند اللہم سب تو پہلے دعا ہے خالق کائنات مالک کے کون و مکان تو ستمام مومنین و مومنات دا اس دربار عظیم اچ ذکر پاک اچ مجلس عزاج ٹرایا اللہ تعالیٰ اپنی بارگاہ اچ قبول اور منظور فرمائے بانی اند پر خلوص اے تمام میرا بھائیاں دی محنت نوکری نیاز ہدیہ جناب سیدہ طاہرہ اپنی بارگاہ اچ قبول اور منظور فرمائے اے بانی اند جتنے لوائقین مرحومین جڑے فانی جان تو ٹر گئے مالک خالق مرحومین دے درجات بلند فرمائے تواڈے اور ساڈے مرحومین دے مالک درجات بلند فرمائے اے ایس ایچ او منظور حسین صاحب بیمارن مالک صحت کامل و عاجل عطا فرمائے مولا کنات بانیان دے گھر تے اپنی رحمت دا خاص نزول فرماوے لکھا دی کو دعا اے صدا یہ دعا کیتی کرو مریے حسین حسین کریں دے اٹھی ویے ایک بری بولے ہیں اٹھی ویے علی علی کریں دے خدا سے پیار ہے جس کو علی سے پیار کرو بسم اللہ کرام مالک ڈیوٹی قبول فرماوے میرے بھائی دا میرے بیٹے دا عزیز دا حکم آئی مالک عرشاں دے رنگ لاوے مالک زندگیاں والے بیٹا تا فرماوے زاکر اہل بیت ملک دے شہباز زاکر عدنان لیاقت پدراڑی صاحب دا حکم آئی حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا مالک انہاں دے بزرگاں دے درجات بلند فرماوے بسم اللہ مالک ساڈے دے انہاں دے تواڈے جتنے مرحومین جنہاں دے فانی جان ٹر گئے مالک درجات بلند فرماوے وعدہ وفا ہو گیا عظیم عزاداریں دے چہرے دی زیارت ہو گئی بھائی قمر جی ایک نیک جہ مشورہ جی جی میں پوری پڑھنا آ گیا تو پوری پڑھنی بھائی جان باویں دو مشورہ ہور پڑھنی نے پوری ہے تے پوری پڑھنی مالک ڈیوٹی قبول فرمائے توجہ دا طالبہ مجلس پڑھی ویندی ہے توجہ نال جتنی عزاداریں دی توجہ ہوئے اتنی مطلب مجلس پڑھ سکدا ہے تسی توجہ کرنی ہے تے پڑھنا میں پڑھا گا میرے بعد بھی میں پڑھا گا ٹھیک ہے ذاکر عدنان لیاقت توجہ دا طالبہ اے چار سطر میں پڑھ رہا ہوں انہیں پتہ چل جانا میں کتنا پڑھنا ہے وگرنا وعدہ وفا ہو گیا عظیم عزاداریں دے چہرے دی زیارت ہو گئی اس تو بڑی بھائی جان خوش نصیبی کوئی مالک تاری ڈیوٹی قبول فرمائے بھائی مختار جی مالک تانو زندگی والا بچڑا تھا فرمائے توجہ کرنا خدا سے پیار ہے جس کو علی سے پیار کرو وگرنا راستہ دوزخ کا اختیار کرو بھائی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے انشاءاللہ خیر ہوئے تواڈی ویڑے وسن جیدے رہو آباد شاد رہو خدا سے پیار ہے جس کو او ایک اور بہت مولا دے منظور نظر ذاکر اہل بیت بہت اچھے پڑھنے والے مالک زندگی دراز فرمائے عزت رزق بخت اچ مالک مزید اضافہ فرمائے دو مولا دے عظیم مدہ خان ٹھیک ہے تشریف فرمانے ہن لمبا پڑھنا تا مقصد ہی نہیں نا تھوڑے وقت اچ مکمل دے نوکری دیاں گا ہاں توجہ دا طالبہ خدا سے پیار ہے جس کو علی سے پیار کرو
وگرنا راستہ دوزخ کا اختیار کرو گر اس کے بعد بھی دل میں علی نہ بس پائے تو اپنی شکل پہ لعنت ہزار بار کرو شاباش ہے شاباش سارے بولے بھائی سارے بولے واہ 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 صدقے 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 بھائی کیا بات ہے تمہارے بولنے دے ہاتھ اچھے زندگی دراز ہو گئی عدنان بھائی چار سطر پڑھنے نہیں لگا قمر بھائی دل تے نقش کرنے لگا توجہ شاہ سے دیکھ رہا میرے پاس علی کے پیار میں جس نے علی کو جو مانا بھائی اپنی اپنی عقیدت دی گل ہے اسی تسی رابر پیشوا تے مولا منیا کئی وہ بھی گزرے جنہ اللہ منیا یہ اپنا عقیدت دی گل ہے علی کے پیار میں جس نے علی کو جو مانا پڑا وہ خاک میں پھر بھی مجید لگتا ہے یار تھوڑی جی توجہ کرے تھوڑی جی توجہ کرے میں بڑی پیاری سطر پڑھتا پیا بڑی مہربانی بڑی مہربانی علی کے پیار میں جس نے علی کو جو مانا پڑا وہ خاک میں پھر بھی مجید لگتا ہے علی کو بھونکنے والا بھلا کوئی بھی ہو نماز پڑھ کے بھی آئے یزید لگتا ہے بولو نا یار بولو نا تو بولو واہ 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 بھائی کیا بات ہے تھوڑی کیا بات ہے بڑی مہربانی شالا خیر ہوئے نا تھا نعرہ ہی بڑا سونا تو چلا ہے بندی ہے جی میں نوکری دیاں میں نوکری دیاں لیکن چار سترہ پہلے میں اور پڑھاں گا اینا تے پتہ چلے گا بھائی میں پچھلی چار سترہ پڑھنی ہیں یا نہیں اے ہونے پتہ لگنا ہے کیا جو تذکرہ میں نے امام زادوں کا چاچا اینا چار سترہ دی پتہ چلنا ہے میں پچھلی سترہ پڑھنی ہیں یا نہیں پڑھنی ہیں کیا جو تذکرہ میں نے امام زادوں کا اتر کے رہ گیا چہرہ غلام زادوں کا ہوں میں دعوت پہ رہنا ہوں میں دعوت پہ رہنا ویکھی میرے پاس پاکستان دیا سطر نہیں انڈین شاعری ہو دیا سطر میں پڑھنے لگا تو میں بندہ ویکھنا ہے جڑا علی بادشاہ دا صدقہ ٹکر کھاندا ہے بندہ ہاتھ رکھدا ہے زبان رکھدا ہے تے ذکر دی تائید زبان نو حرکت نہ دے یا ہاتھ بلند نہ ہوے کسے کتاب وچ نہیں لکھیا ویکھی نوکر دے پاسے کیا جو تذکرہ میں نے امام زادوں کا اتر کے رہ گیا چہرہ غلام زادوں کا لگا کے نعرہ حیدر حلال زادوں نے حرام کر دیا جینا حرام زادوں بولو یار سارے بولو کیا بات ہے اچھا اچھا جی میں سارے علی کے پیار میں جس نے علی کو جو مانا پڑا وہ خاک میں پھر بھی مجید لگتا ہے علی کو بھونکنے والا بھلا کوئی بھی ہو ہائے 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 نماز پڑھ کے بھی آئے یزید لگتا بولو یار نماز پڑھ کے بھی آئے یزید شاباش ایسا بادشاہ ایسا بادشاہ میں چک دیتا اچھا بیٹھو یار اچھا جی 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 میں نوکری دیا مالک ڈیوٹی قبول ہوں بھائی صلوات ہو با جماعت بابا سے بولا بڑی مہربانی تاری محبت ہے مالک تاری ڈیوٹی نوکریاں اپنی بارگاہ چ قبول اور منظور فرمائے ایک صلوات ہور با جماعت بابا سے بولا بھائی جان تھوڑے جے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات Oh,
لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوا اما بعد فقط قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسين مني وانا من الحسين اجري صلوات زندہ باد جیندے رہو مالک تاری ڈیوٹی قبول فرمائے جی کیا بات ہے جی جی سو دفعہ زندہ باد مالک ڈیوٹی قبول فرمائے لو بھائی تھوڑے جنا بھائی جان ہوں رخت تھوڑا چینج ہو گیا ہے جو کچھ پڑھنا چاہنا ہم وہ نہیں پڑھنا ہاں تو میں ہوں ایک بڑی پیاری جی چیز پڑھن لگا بڑا پیارا جا کلام پڑھن لگا لیکن توجہ شرط جی محنت میری لگنی ہے توجہ تو سکنی ہے تواری توجہ دادا لگا اجازت ہے سناؤں میں جناب بڑی مہربانی بہت شکریہ صلوات ہو با جماعت بابا زندہ بڑی مہربانی تسلسل نو عدنان لیاقت صاحب برقرار بھائی تسلسل نو برقرار ظہیر منظور صاحب تسلسل نو میں برقرار رکھنا چاہنا لیکن توجہ شرط ویک کے میرے پاس تواڈے حکم دی تعمیل وچ پڑھدا پیاں توجہ میرے پاس کر سر چاونا ذہن بیدار کرنا میں پیدا سنا کرے واہ بھائی واہ سنا کرے سنا کرنا تعریف کرنا بڑی مہربانی سنا کرے مہربانی جی بہت شکریہ سنا کرے اردو کلام سرائکی دے پنجابی سرائکی دے برابر ہو سی اتنا مشکل نہیں بالکل سلیس جا لفظ ہے توجہ میرے پاس کہنا سنا کرے کون کہندی سنا کرے لفظاں دی ذاکری کردا تے لفظاں دی داد چانا توجہ میرے پاس کرے جی توجہ دا طالبہ بھائی جان سنا کرے سنا تعریف کرن والے بھائی سنا کرنا کسی دی تعریف کرنا توجہ دا طالبہ سر چاہنا ذہن بیدار کرنا میں گڑ گیا کہ بھائی سنا کرے خود خدا بجد ستیب میرا عنوان فاطمہ ہے واہ بھائی واہ واہ عدنان صاحب ایک منٹ ایتھے نہیں آندے ایتھے نہیں آندے تواڈی زندگی دراز دھپتے نے ایتھے چھاک ایتھے چھاک زندگی دراز ہے میرے بھائی عرشہ دے بختوں میں مالک زندگی اللہ بچڑا دے بے توجہ دا طالبہ سر چاہنا ذہنی بدار کرنا مالک تیرے بابے دے درجات بلان فرما ساڑے بابے دے درجات بلان دو توجہ دا طالبہ سر چاہنا گل جاکی بھائی سنا کرے خود خدا بے جو سکیب میرا عنوان فاطمہ ہے سنا کرے خود خدا بے جو سکیب میرا عنوان فاطمہ ہے سنا کرے خود خدا بے جو سکیب میرا عنوان فاطمہ ہے سنا کرے خدا بھی جس کی وہ میرا عنوان فاطمہ ہے سنا کرے خود خدا بھی جس کی وہ میرا عنوان فاطمہ ہے جو مصطفیٰ پہ ہوا تھا نازل حیا کا قرآن فاطمہ ہے واہ بھائی واہ زندہ باد جیندے رہو جو مصطفیٰ پہ ہوا تھا نازل حیا کا قرآن فاطمہ ہے اللہ قرآن وچ میں قرآن دی قسم ہے اللہ قرآن وچ مسلمانوں نال نہیں مخاطب ہویا اللہ ایمان والے نال مخاطب ہویا بولو یار جڑے قرآن پڑھے ہو اللہ ایمان والے نال مخاطب ہویا تے اس علم تے ہتھ رکھ کے عدنان لکھ جی بھائی مختار جس علم تے ہتھ رکھ کے پیدا جتنے بیٹھے نا اے صرف ایمان والے نہیں ہے کل ایمان کل ایمان اللہ نال میری گل بسم اللہ کرا مالک زندگی والا بچڑا دے کل ایمان اللہ نال میری گل توجہ دار ما سر جاوندے دے مدار کر میں گل کیا کی بھائی ایمان والا سنا گزارا ایمان والا سنا گزارا تمہارا
مرتضى ہے تمہارا ایمان مرتضى ہے تمہارا ایمان مرتضى ہے تمہارا ایمان مرتضى ہے تمہارا ایمان مرتضى ہے مگر علی کا قسم خدا کی جہان ایمان فاطمہ ہے واہ بھائی واہ زندہ باد جیندے رہو بڑی مہربانی امید تو زیادہ سونا بولے ہو ہن سر چاونا زین بدار کنا جناب سیدہ طاہرہ طیبہ زکیہ ساجدہ عابدہ زاہدہ سیدۃ النساء العالمین حسنین شریفین کریمین دی پاک اماں جن لقب ام ابیہا کتنی عزت مالک ہیں کتنی عظمت مالک ہیں پڑھے لکھے لوگاں نال میرے خطاب ہے توجہ میرے پاس کرنا میں گڑ گیا کی بھائی خدا نبی جا ہے علی بہا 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 نبی جا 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 علی بہا خدا جہاں ہے نبی بہا نبی جہاں علی بہا شان شام اذان میں ہے اذان کی جان فاطمہ واہ بھائی واہ شالہ جی وہ شالہ جی وہ لالا پچھلے میں تھوڑے سلو پہ چل دیں ذرا ایڈوانس کر پچھلے میں کرنا نظر ایڈوانس کر ذرا تیز کر تیری زندگی دراز ہوئے دور دے مطابق کر تیری زندگی دراز ہوئے توجہ دے طالبان ہن سر چویا ہے ذہن بیدار کر ہے بھائی مختار جی جس شیر واسطے میں قصیدے شروع کیتا ہے نا وہ میں ہن پڑھنا ہے کوٹ میں آنے میں ویکھنا ہے بندہ کیڑا ہے جڑا مکروز ہے جناب سید آئے تو بندے دا ہاتھ بلا دے دا تیری توجہ دے طالبان سر چویا ذہن بیدار کر میں کر گیا کی بھائی کسا کے نیچے پنج تن پاک چادر تطہیر تلے چار مرد ایک مستور توجہ جناب سید آدھی شان پڑھی ہے چار مرد چاچا جی ایک مستور چار اول الامر اللہ دیا حجتاں ایک مستور ایک پاسے چار مرد ایک پاسے اللہ کی یاد ہے دیکھو چار مرد کون کون پاک محمد مصطفیٰ سرکار علی المرتضیٰ امام حسن مجتبیٰ امام حسین بادشاہ چار مرد اول الامر اللہ دیا حجتا معصوم ایک پاسے ایک پاک طاہرہ طیبہ زکیہ ساجدہ بی بی طاہرہ بی بی جناب سید ایک پاسے اللہ کی یاد ہے ایک پنجر پاک اللہ کی یاد ہے حدیث کے ساتھ بارے اللہ کی یاد ہے خدا نے ایسا کہا ہے کیوں کر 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 کسا کے نیچے ہے پانچ دن بھی خدا نے ایسا کہا ہے کیوں کر نبی کے ہوتے علی کے ہوتے کسا کی پہچان فاطمہ لفظاں دی ذکر کردا لفظاں دی زندہ باد بڑی بڑی مہربانی بڑی بڑی مہربانی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی بڑی مہربانی تھو تا الحمدللہ اے تا بھائی جان لنگر نیاز ہی دیون لگ گئے ہیں جی کیا بات ہے کوٹ میں آنے لوں تواری کیا بات ہے زندہ باد جیندے رہو آباد تشاد رہو تیری توجہ دا طالبان سر چاونا دینے بدار کرنا مسلمان نال میری گلے کلمہ گو نال میری گلے جڑے نبی دا کلمہ پڑھ دے ادھر نال میری گلے بے شک نماز پڑھ روزہ رکھ
حج نہیں الحاج بن لیکن ایک گل ذہن وچ رکھ کیڑی گل ذہن وچ رکھ کیڑی گل ذہن وچ رکھ مسلمان دے پاسے مخاطب ہو کے جھمرا لے پیا دے بھائی نماز روزہ قبول تب ہے نماز روزہ قبول تب ہے کہ تجھ سے راضی بطول جب ہے کہ تجھ سے بولو یار بولو یار بولو کہ تجھ سے راضی بطول جب ہے کہ تجھ سے راضی نماز روزہ قبول جب ہے کہ تجھ سے راضی بطول جب ہے عبادتوں کی قبولیت کا پہ عیب میزان فاطمہ کیا بات ہے کیا بات ہے خدا کا ذکر کرے ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے در رسول پہ ایسا کبھی نہیں دیکھا کوئی سوال کرے اور یہ عطا نہ کرے ایک بڑی پیاری جی نعت اس ربیع الاول وچ لکھی ہے کہ میں تلاوت کرنا چاہنا تھے بڑی پیار انداز نعت اجازت ہوئے تو میں سناو جناب نو پچھلے بار سناو جناب نو بڑی مہربانی بہت شکریہ بہت شکریہ بڑے راضی ہیں جی بڑی مہربانی بہت شکریہ شان ہے شان ہے شان ہے میرے نبی دے جگتا بکھرے شان ہے کفر دا منہ اج کیڑا لگدا ہے کفر دا منہ اج کیڑا لگدا ہے خوش اج کیڑا کیڑا لگدا ہے ہو ریم تدی بن سات دا مرکز عبداللہ دا بہڑا لگدا ہے حال تھلے تے کال اتے میں کوٹا لیا حال تھلے تے کال اتے حال تھلے تے کال اتے نبی دا حسن و جمال اتے وشق تیری ادا دسن کے کعبہ تھلے بلال اتے شان کالا رنگ کالا رنگ لال کمر دیکھے میرے پاس کالا رنگ کالا رنگ تے حبش دے رہن والا کالا رنگ تے حبش دے رہن والا زید بھائی کالا رنگ تے حبش دے رہن والا کیتا عشق بلال نے دل لا کے بے تگی نہ کری ویکھی میرے پاسے کالا رنگ تے حبش دے رہن والا کیتا عشق بلال نے دل لا کے کلمہ چھڈ بلال نو کہن کافر پتھر مارن تے تلیاں وچ کھل لا کے سچا عاشق رسول آئی سچا عاشق رسول آئی لوگ دے پاس دے کدے کلمہ چھڈنا نہیں اے بلال کیا تسا ویکھ لو اپنا ٹل لا
لفظ سمجھا رہے ہیں سمجھ کے بولیے تو بات لطف آندا ہے کالا رنگ کالا رنگ تے حبش تے رہن والا کیتا عشق بلال نے دل لا کے کلمہ چھڈ بلال نو کہن کافر پتھر مارن تے تلیاں وچ کل لا کے کلمہ چھڈنا نہیں اے بلال کیا تسا ویکھ لو اپنا ٹل لا کے رب نے رنگ رب نے رنگ رب نے رنگ بلال دا بن دتا ہر حور دے متھے تے تل لا کے ہن بولنا تیرا بولن چلو جی چاچا جی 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 ہاتھ اچے ہاتھ اچے ہاتھ اچے رب نے رنگ بلال دا بن دتا ہر حور دے متھے تے تل لا کے شان اے نبی دی جگ تو وکھری شان شان اے نبی دی جگ تو وکھری شان شان ہاں نبی دی جگ تو وکھری شان ای دی شان کہنے یار کیا کہنے تواڈے تواڈیاں نسل آباد نہ مہربانی جی مہربانی جی مہربانی جی توجہ دے طالبا عدنان بھائی مختار بھائی کامران بھائی ظہیر منظور صاحب شعر پڑھن نہیں لگا اس تو بڑا شعر نہ میرے کولو لکھے گئے نہ بھائی جان پڑھیا گیا قمر بھائی بھائی جان اس تو بڑا بھائی سن والے میرے بھائی اس تو بڑا شعر نہ میرے کولو لکھے گئے نہ ہویا نہ میں پڑھ سکیا شیعہ تے شیعہ رویں سنی تے سنی رویں میرا شعر ضرور سنی نبی دی شان اس تو بعد کے لکھی نہیں سکیا تیری توجہ دے دل میں پیدا ہاں ایندا رتبہ جگ تو اعلی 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 اے سونا مہربانی بڑی مہربانی میلاد منا والا لیا جشن منا والا لیا ریلی کڈھن والے آ مسلمان تیرے نال ایک ہور گل کرنا چاہنا ریلی کڈھی اسی تیرے نال ہیں ریلی توں کڈھی اسی تیرے نال رلے تیرے جلوس شامل ہوئے نعرہ لاون والے آ غلام ہے غلام ہے بولو آنا رسول کے غلامی رسول میں جنو قبول ہو تو بولے سر چاونا مسلمان نال ایک گل کر رہے ہیں میلاد منا جشن منا شیر دی قدر کر سو میں مکم یقین ہے میں قدر دانا کمر بھائی پڑھتا پیا جشن منا میلاد منا لیکن ایک گل ذہن وچ رکھ وہ آکھے گا کیڑی گل ذہن وچ رکھا وہ پاس وے کی وہ گڑا کیا گل ذہن رکھے جھولی پا کے لنگر کھوایا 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 دل نپ کے تنن سکھایا جانے
واہ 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 کیا بات بھائی کیا بات ہے راضی بیٹھے ہو کیا بات ہے مالک تاری ڈیوٹی قبول فرمائے زندہ باد جیتے رہو شیر پڑھن لگا تو سب بہتر جان دو ٹھیک ہے بھائی چار پانچ رات میں جاگے ہوں یہاں شیر میں پڑھن لگا تھوڑی توجہ دا طالبہ لالا نبیین دے سلطان دی حدیث او دا میں ترجمہ کرن لگا ترجمہ میں کرن لگا جی میں ترجمہ کر لیا و تیرا حق بن دے میرے نال بولنا تھوڑی توجہ دے طالبا ہاں بھائی مسلمان دے پاسے ویکھ کے اللہ دے نبی نے بھائی مختار فرمایا کیا ہے اللہ دے نبی پہ فرمایا نے مسلمان سن تو پیدل جا شاباش شاباش عدنان لیاقت صاحب راضی ہو بڑی بڑی مہربانی بڑی مہربانی توجہ دے بس سر جامنے دینے بدار کرنا کامت دیچ نہیں چھوڑنا مکمل ڈیوٹی توجہ دے دالے بھائی میرے بیٹا جھال کے نا ذرا چار سترہ سنا پتہ چلے بھائی بیٹھیں تو کمال کرتے اے کمال کر دیں گے لچ پالا نہ دیکھ رہے توجہ میرے پاس کرنا میں کیا کھی بھائی وچ مجھے گلدے پیلے علی بن گئی سہارا نہیں آتا علی دا نظارہ نہیں پچھدا علم دا نظارہ پیارا نہیں پچھدا ہاں جیوے کتے تو کھیر پچھدے نے باکر حرامی نو ہے در دھنارا نہیں پچھدا آبا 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 راضی ہو جی ایک بڑا تتر لگا ہے میں پیادہ چایا میا تو بیمار معصوم آدھا دو مین میں زیادہ پڑ گیا بسم اللہ کرا جائیں دے کاجوں نے
میں پیادہ چایا میا تو بیمار معصوم آلا تے وانج بیٹھے ماں تو اہلے ہاتھ چم کے بھین دے رسیاں والے بیٹھا منہ نال رسیاں رسیاں والے بیٹھا منہ نال کتنا ماریا مسلمان حسین دی دین بسم اللہ تیری زندگی ہر شان بخت ہونی ظہیر منظور شال ہر شان بخت ہونی عدنان لیاقت مالک ہر شان بخت رہے میں پیادہ چایا میات سجاد سکینہ دا وج بیٹھے ماں تو اہلے ہاتھ چم کے بھین دے رسیاں والے بیٹھا منہ نال رسیاں رسیاں شام دلدار سجاد کنڈ کڈالی بھین مر گئی ہکو مین کرنا ہے دعا دین لپیا کریا لے ہتھا تے رسیا لی بھین دم میات شام دے زندانی دے ایک قدم چینے بچھن بولے بیا قدم چینے بچھن بولے پئی بی بی فضا جنگا حکر مار کہہ دے اجرے پور دا کہہ دی منا اوکے منی ہے سجادت ودا کہہ دے دانی میں دے کندے کدھنا لی مان گئی ہے جدہ سجادہ کہ میں دے کندے کدھنا لی میرے زنجیر ٹھارا لی میں نو تسلیہ دے والا لی مر گئی من اندر لفظ ہر بی بی سنے آئے جی میں بی بی رب آپ سنے رہے جی کہیں نہیں سنے آئے اٹھ دی لگی آئیے حکر مار کیا دے سجاد کربلا تو لے کے شام شام تو لے کے زندان تائی میں تیرے کو لو کچھ مگی آئے اب آدھے یما کچھ نے نہیں منگا بی بی آدھے ہون کچھ منگا ماں نو خالی نہ والا میں اب آدھے یہ نہیں یما خالی نہیں بنا نہ منگو اللہ دارا من بند گرسن بی بی رب آپ پتر دے گلے بہی پاک اچھا وین کر کے بھائی مختار مالک زندگی جڑا بجلا جے وی پتر دے گلے بہی پاک بی بی رب آپ رو رو کے پیا دے سالار مسافر کافلے دا تے کمات میں نہ دلائی وے میرا مقدی رشتہ اولاد والا میں کو دھیلا موڑ کر واہ بھائی واہ واہ بھائی واہ اجنا کمر اللہ اجنا کمر سن سن کے سن کے سن کے مگدیا چادر میرے سامنے کفار واہ بھائی واہ آ بھائی مہن کریے منبر چھوڑا مہن کرا کفان پوائی مسلم کمل
جتنے سیر میں جو حسن مکمل ہویا کفر مکمل ہویا کریا لے حتا ترسی علی بھین لمیا چاہے سجاد عزادار و شام دی گلی آج میرے امام نے ٹرنا شروع کیتا ہے نیارے کو ڈال میں منبر دی عظمت دی کا سمے امام نے گلی دا موڑ بنایا ہے منبر دی عظمت دی کا سمے چار شام دی وستی اورتا عقل بہار کا در کون ہے حتا تے کے شچائی ودا تیرا پتر دل گھر تڑی جے دل وچ قبر حسین وکھائے نہ کر دے پاسے وے جے دے سال تا سوئی کون ہے حتا تے کے شچائی ودا سجاد کریا لے ہاتھ وٹھن آیا ہے عورتاں دے پاس رہ کے رو رو کے پیا دے میں غریب بے وطن ہے کڑیا پائی ودا دگنی بہن دا مے دے ہتھ تے چڑھی ودا ہے میں غریب بے وطن ہے کڑیا پائی ودا دگنی بہن دا مے دے ہتھ تے چڑھی ودا ال میں پاؤز دی قسم ہے سینا تواڈی چاتی قسم ہے معصوم حسین دے چہرے تے رومال لالا واز ودا معصوم حسین دے چہرے تے نال لیا کتر مال شام دی عورتاں ویکھ کے دے ہے پردیسی ذرا بھین دا چہرا دکھا سجاد رمال ہٹایا شام دی مستی اور تے مٹی تے چھنیا اکل مار کا دل ہے پردیسی بھین تو بیمار اوی علاج کیوں نہیں سیدہ دے بیمار تے کوئی نہیں اے ویکھ کے دے بیمار نہیں ای دے چہرے تے نیل کالے دا کیوں بڑا پتھر دے گل تری سجا چا تے سر ترک میں جھمرا دے بہن سناما اے دار منبر دی عظمت دے سمے سجا ماتم کر کے اونچا بہن کر کے دے چا دے سما میں دی بہن شمار تماچ